قال لي هشام ابن يحيى الكناني هشام ابن يحيى الكناني እንዲህ ብሎ لأحدثنك حديثا رأيته بعيني ባይኔ ያየሁትን ነገር ላውራ وشهدته بنفسي ራሴም የተመለከትኩትን ክስተት حدثني يا أبا الوليد አውራኝ የአበል ወሊድ ሆይ አልኩት قال غزونا أرض ወደ ሮም ምድር ዘመትን አለ سنة 38 በ38ኛው ዓመት وكنا رفقة من أهل البصرة وأهل الجزيرة የበስራና የጀዚራ ሰዎችን ተጉዳኝተን ነበር የዘመተው وكنا نتناوب الخدمة والحراسة ኺድማና ጥበቃ ተራ በተራ እንሰራ ነበር وإعداد الطعام ምግብ ማዘጋጀትም ጭምር كان معنا رجل يقال له سعيد بن الحرب የሚባል ሰው ነበር ذو حظ من عباده በኢባዳው ጠንካራ يصوم النهار ويقوم الليل የሚጾም ሌሊት የሚሰግድ وكنا نحرص على تخفيف النوبة عليه ስራውንም ልናቀለት እንሞክር ነበር ሌሊት وكثرة صيامه ጾም ስለሚያበዛ فكان ግን يأبى ቢለን ነበር إلا بالقيام بكل المهمات ኃላፊነቴን እስካልተወጣው ድረስ ይያለ وما رأيته في ليل ولا نهار ሌሊትም ሆነ ቀን አይቼው አላውቅም إلا في حالة جد በትግልና واجتهاد በቁም ነገር ላይ ሆኖ እንጂ فأدركني وإياه النوبة ذات ليلة في በአንድ الفراش ሌሊት እኔና እሱ የጥበቃ ተራ ስራ ደረሰ وكنا ከሩሞች ምሽግ قد حاصرنا حصنا من حصون الروم አንዱን ምሽግ ከበን فاستصعب ነበር علينا ከብዶንም ነበር فرأيت من سعيد في የዚያን تلك ሌሊት الليلة የሰዒድን ኢባዳ من الجلد ጥንካሬና والصبر على ትዕግስት العبادة አየሁ ما جعلني أحدث ራሴን نفسي እንድንቅ እስኪያደርገኝ ድረስ إنه فضل الله يؤتيه من يشاء ይህ የአላህ ችሎታ ነው ለፈለገው የሚሰጥ فلما أصبح الصباح ولم ንጋቱ ينم በነጋ ጊዜም አይተኛ قلت له እኔም አልኩት خفف على نفسك ለነፍስህ ቀለል አድርግላት فلنفسك عليك ነፍስህ حق እኮ ሐቅ አላት والنبي صلى الله عليه وسلم ነብዩ يقول ሰለላሁ ዐለይሂ ወሰለም ብለዋል اكلفوا من العمل ما تطيقون ከስራ የምትችሉትን ስሩ فقال لي يا أخي አለኝ ወንድሜ ሆይ إنما هي የተወሰኑ أنفاس የሚቆጠሩ ትንፋሶች ነው وعمر ያለው يفنى የሚያልቅ ዕድሜ وأيام የሚያልፉ تنقضي ቀናቶች وأنا رجل أنتظر الموت እኔ في ደግሞ أي لحظة በየትኛውም ጊዜ ሞት የምጠባበቅ ሰው ነኝ فبكيت لجوابه መልሱ አስለቀሰኝ ودعوت الله لي وله بالعون والتثبيت ለኔም ለሱም እገዛና ጽናትን አላህ አለመንኩ ثم قلت ከዚያም አልኩት نم قليلا لتستريح አረፍ እንድትል ትንሽ ተኛ فإنك لا تدري ما يحدث من أمر العدو የጠላት ነገር ምን እንደሚፈጥር አይታወቅምና فنام تحت ظل خيمة ከአንድ ድንኳን ጥላ ስር ተኛ وتفرق أصحابنا في أرض المعركة ጓደኞቻችንም በጦርነቱ ሜዳ ተበታተኑ وأقمت في موضع أحرس እኔም ጓዛቸውን رحالهم وأصلح እየጠበቅኩና طعامهم ምግባቸውን እየሰራው ቦታ ነው فبينما أنا كذلك በዚህ ሁኔታ ላይ ያለው إذ سمعت كلاما يأتي من ناحية الخيمة ከድንኳኑ በኩል የሚመጣ ድምጽ ሰማሁኝ فعجبت ተገረምኩ فليس هناك إلا سعيد نائم ከተኛው ሰዒድ ውጪ ማንም የለም ظننت أن أحدا قد جاء ምናልባት ሳላየው የመጣ ሰው አለ ብዬ አስቤ فذهبت إلى جانب ወደ الخيمة ድንኳኑ ዘንድ ሄድኩ فلم أرى أحدا ማንንም አላየሁም وسعيد على حاله ሰዒድ نائم እንደነበረ ተኝቷል إلا ብቻ إنه كان يتكلم في نومه ويضحك ተኝቶ እያወራና ይስቅ ነበር أصغيت إليه አደመጥኩት وحفظت كلامه የሚለውንም ሸመደድኩ ثم مد يده وهو ከዚያም نائم በተኛበት የሆነ ነገር كأنه እንደሚይዝ يأخذ شيئا እጁን ዘረጋ ثم ردها بلطف ከዚያም وهو ቀስ ብሎ يضحك እየሳቀ መለሰው ثم قال ከዚያም አለ فالليلة إذن እንግዲህ አሁን ዛሬ ሌሊት ثم وثب من نومه ከዚያም واستيقظ በድንጋጤ ከመኝታው ተነሳ وهو يرتعد خائف በፍርሃት እየተንቀጠቀጠ فاحتضنته ወደ إلى ደረቴ صدره ያስጠግቼ حتى አቀፍኩት سكن وهدأ እስኪረጋጋ ድረስ وجعل يهلل ከዛ ላ ኢላሃ ويكبر ኢላላህ አላሁ ويحمد አክበር الله አልሐምዱሊላህ ይላል فقلت ما ምን شأنك ሆነህ ነው አልኩት فقد رأيت منك عجبا የሚያስገርም አይቼብሃለሁ وسمعت منك የሚያስገርም عجبا ነገር ሰምቻለሁ فحدثني بما رأيت ያየኸውን አውራኝ አልኩት قال አልፈለገም اعفني من ذلك ይቅርታ አለኝ فذكرته حق الصحبة በጓደኝነታችን ሐቅ ያስኩት وقلت አልኩትም لعل الله ምናልባት ينفعني بما تقول አላህ በምትናገረው ነገር ይጠቅመኝ ይሆናል አልኩት فحدثني عما رأى في منامه በህልሙ ያየውን ነገር قال አለኝ جاءني رجلان ሁለት ሰዎች ወደ እኔ መጡ لم أرى قط مثل صورتهما የነሱን كمالا መሰለ وحسنا ውበትና ምልአት አይቻላቅም فقال أبشر يا سعيد አሉኝ ሰዒድ ሆይ አይዞ أبشر يا سعيد አይዞ ሰዒድ ሆይ አሉኝ فقد غفر ذنبك ወንጀልህ ተምሮልሃል وشكر سعيك ሩጫም ተመስግኖልሃል وقبل عملك ስራህም ተቀባይነት አግኝቷል واستجيب دعاءك ዱዓህም ተቀባይነት وعجلت لك البشرى في حياتك በስራትህም በህይወት ተደርጓል فانطلق معنا حتى ترى ما أعد الله لك من ና ከኛ النعيم ጋር ሂድና አላህ ያዘጋጀልህን ጸጋ ተመልከት قال فأتينا على حور وقصور አለ ወደ ሑረል ዐይኖች وجواري ሄድን ሴቶችና وغلمان ወንዶች وأنهار አገልጋዮች وأشجار ወንዝና ዛፎች فأدخلوني في ትልቅ قصر ግቢ ውስጥ አስገቡኝ ثم إلى دار ከዚያም ወደ الحين አንድ ቤት ውስጥ አስገቡኝ حتى انتهيت إلى ወደ سرير አንዱ አልጋ በደረስኩ ጊዜ عليه واحدة من አንዲት الحور ሑረል العين ዐይን አለች كأنها اللؤلؤ المكنون የተሸፈነ ሉዕሉዕ የመሰለች فقالت لي አለችኝ قد طال انتظارنا إياك አንተን መጠበቃችን ረዘመ فقلت ለها أين أنا የት ነው ያለሁት ያልኳት فقالت أنت في جنة المأوى በመኖሪያ ጀነት ውስጥ ነህ አለች قالت أنت في جنة المأوى አንተ በመኖሪያ ጀነት ውስጥ ነው ያለኸው قلت አለች ومن أنت አንቺስ ማን ነሽ አልኳት قالت أنا እኔ زوجتك ዘውታሪዋ ባለቤትህ ነኝ አለች فمددت يدي إليها እጄን ወደ እሷ ዘረጋሁ فردتها بلطف وقالت ቀስ አድርጋ መለሰችውና አለችኝ أما اليوم فلا ዛሬ እንኳ አይደለም إنك راجع إلى ወደ الدنيا ዱንያ ተመለሳለህ ዛሬ አለች قلت لا أريد الرجوع መመለስ አልፈልግም አልኳት
قلت لا أريد الرجوع. መመለስ አልፈልግም አልኳት። فقالت لا بد من ذلك. እሱ ግድ ነው አለችኝ። وستقيم هناك يعني في الدنيا 3 እዚያ 3 ቀን በዱንያ ثم ትቆያለህ፣ تفطر عندنا إن شاء الله تعالى. ከዚያም እኛ ጋር ታፈጥራለህ ኢንሻአላህ አለችኝ። فقلت بل الليلة. ዛሬ ሌሊት ነው እንጂ አልኳት። قالت إنه كان أمرا مقضيا. ይህ የተወሰነ ጉዳይ ነው አለች። ثم قامت من ከዚያም مجلسها ከተቀመጠችበት ተነሳች። فوثبت لقيامها ስትነሳ እኔም ብድግ ስል فإذا أنا قد ከእንቅልፌ استيقظت ነቃሁ። وأنا أسألك بالله በአላህ ጠይቀሃለሁ لا تحدث بحديثي هذا ይህን ወሬ ለማንም እንዳታወራብኝ፣ واسترني ما حييت. በህይወት እስካለሁ ድረስ ደብቅ። قلت أبشر አብሽር አልኩት። فلقد كشف الله لك ثواب አላህ عملك. የሥራህን ምንዳ አሳይቶ ገልጾልሃል አልኩት። ثم قام ከዚያም ተነሳና فتطهر ተጸዳዳ፣ واغتسل ومس طيبا ተጣጠበና ሽቶ ተቀባባ። ثم حمل سلاحه ከዚያም መሳሪያውን ونزل ተሸክሞ إلى أرض القتال وهو صائم ጦርነቱ ሜዳ ወረደ። ጾመኛ ሆኖ وظل يقاتل حتى الليل. እስከ ሌሊቱ እየተጋደለ ቆየ። فلما انصرف أصحابه وهو فيهم ጓደኞቹ ሲመለሱ قالوا يا أبا الوليد የአበል ወሊድ አሉኝ፣ لقد رأينا من هذا الرجل ከዚህ عجبا ሰውዬ የሚገርም ነገር አይተናል። حرص على الشهادة ለሸሃዳ ጓግቶ وطرح نفسه تحت السهام ራሱን ቀስትና ጦር ስር ሲጥል ነበር። وطرح نفسه تحت السهام والرماح ራሱን ቀስትና ጦር ስር ሲጥል ነበር። وكل ذلك يصرف عنه. ይሄ ሁሉ የሆነ ግን የሚከላከልለት ነገር ነበር። قلت في نفسي በውስጤ እንዲህ አልኩ፣ لو تعلمون خبره የሱን ነገር ብታውቁ፣ لو تعلمون خبره የሱን ነገር ብታውቁ لضحكتم قليلا ولبكيتم. ትንሽ ስቃችሁ ብዙ ታለቅሱ ነበረ قال فأفطر على قليل አለ። من በትንሽ الطعام ነገር አፈጠረን፣ وبات ليلته قائما. ሌሊቱን እየሰገደ አደረ። فلما أصبح በነጋ ጊዜ صنع كصنيعه بالأمس. ትላንት ያደረገውን አደረገ። وفي آخر النهار عاد هو በቀኑ وأصحابه መጨረሻ ላይም وذكروا እሱና عنه ጓደኞቹ مثل ما ተመለሱ፣ ذكروا ስለሱም بالأمس. ልክ ትላንት እንዳሉት አሉ። حتى إذا كان اليوم الثالث በሶስተኛው ቀን ላይ انطلقت معه ከሱ ጋር ሄድኩ። وقلت لا بد የግድ أن ነገሩን أشهد أمره ማየት አለብኝ አልኩ። وأرى ما يكون. የሚሆነውን ለመመልከት فلم يزل يقاتل ከመጋደል አላለፈም። ويكبد الأعداء الخسائر ጠላትን ክስረት እያከናነባቸው وينكل فيهم ويصنع الأعاجيب እያጠቃቸውና የሚያስገርም ነገር እየፈጸመባቸው وهو يبحث عن القتل والموت እሱ مضامه. መገደልና መሞት መገናኛን እየፈለገ وأنا أراه وأرعاه بعيني እኔም በአይን እያየሁትና እየተከታተልኩት ولا أستطيع الدنو منه. ልጠጋው ግን አልቻልኩም ነበር። حتى إذا نزلت الشمس للغروب ፀሐይ ወደ መግቢያዋ ስታሽቆልቁል وهو أنشط ما كان ከነበረበት የበለጠ ተነቃቀ። فإذا برجل من أعلى الحصن ወዲያው አንድ ሰው ከምሽጉ ላይ በቀስት قد تعمده بسهم አነጣጠረው። فوقع في نحره فخر صريعا وأنا أنظر إليه. አንገቱ ላይ ተሰካና እያየሁት ተሸንፎ ወደቀ። فصحت بالنار ወደ ሰዎች ጮኩ። فحملوه የመጨረሻ وبه ህይወቱ ላይ رمق من ያለች حياة ተሸክሞት አመጡት። وجاءوا به يحملونه. ወደዚያ አመጡት። فلما رأيته قلت له ከባየሁት ጊዜ አልኩት፣ هنيئا لك ما تفطر عليه እንኳን ደስ ያለ الليلة. ዛሬ ስለምታፈጥርበት። قلت له አልኩት هنيئا لك ما تفطر عليه الليلة. እንኳን ደስ ያለ ዛሬ ስለምታፈጥርበት። يا ليتني كنت معك فأفوز فوزا عظيما. ወይኔ አብሬ ሆኜ ቢሆን ታላቅ ድልን በተጎናጸፍኩ ነበር። فعض شفته السفلى ታችኛውን ከንፈር ነከሰና وأومأ إلي ببصره وهو يضحك እየሳቀ በአንድ አይኑ ጠቀሰ። وقال اكتم أمري ስለ ጉዳዩ ደብቅልኝ አለኝ። وقال اكتم أمري ጉዳይን ደብቅልኝ አለኝ። والملتقى الجنة. መገናኛችን ጀነት ነውና። ثم قال ከዚያም አለ الحمد لله الذي صدقنا وعده. ምስጋና ለአላህ ይሁን ተስፋ ቃሉን ለሞላልን። فوالله ما تكلم بشيء غيرها. ወላሂ ከዛ ወዲህ ምንም ثم አልተናገረም። فاضت روحه وآيات الله تنادي. ከዚያም ህይወቱ አለፈች የአላህ ቃልም እየጠራው። ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أموات. እነዚያ በአላህ መንገድ ላይ የተገደሉት ሙታን አድርገህ አትገምታቸው። ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أموات. እነዚያ በአላህ መንገድ የተገደሉትን ሙታን አድርገህ አትገምታቸው። بل أحياء عند ربهم يرزقون. በእርግጥ እነርሱ ጌታቸው ዘንድ ሕያው ናቸው። فرحين بما آتاهم الله من የሚገባሉ فضله. አላህ ከችሮታው በሰጣቸው ነገር ተደሰቱ። ويستبشرون بالذين لم يلحقوا እነዚያ بهم من ከኋላቸው خلفهم. ገና በእነርሱ